فائنلی جناب، اساں ایں ٹائم گوشت آلے پھٹے تے آئے ٻیٹھے ہیں۔ اتھاں گوشت دا آن کے قیمت دا پتہ کیتے سے، وݙا گوشت ہئی۔ عمران تے میں تے راشد آئے ودے ہاسے۔ جیڑھے گوشت دی قیمت دا پتہ کیتا سے تے انہیں کہ اڄ 1300 روپے کلو ہے، 1200 روپے کلو ہے۔ لیکن گوشت دی قیمت سݨ کے تے سارے ہک دفعہ تے ایویں سمجھو چھکے ترٹ ڳئے، لیکن اساں ولا چاتی ودے ہاسے۔ ایں دی کھل ڳاں دی ݙے کے راشد سامݨے کھنڈائی پئے، چیک کرویندا پیا ہئی۔ تاں بھڑدیں لڑدیں انہیں 150 روپیہ ساکوں آکھیے تے اساں انہیں کوں ولا آکھیے چلو تساں 500 دی گھن گھنو۔ عمران کوئی چیز گھنݨی ہے کریانہ سٹور دے اتے، اتھائیں پہنچ ڳئے ہیں۔ تاں عمران میرے کوں آکھے توں ایویں ایندی بوتلیں دی ویڈیو بݨا گھن۔ میں آکھیا چلو کیوں نہ بݨاواں۔ ولا ایویں کریندے کریندے اساں تھوڑا روڈ چا کیتے، راشد لڳا ڳئے، موٹر سائیکل دی ہوا نکل ڳئی، اوندی وجہ کولوں راشد ہوا بھراوݨ ڳئے۔ تاں اتھائیں دا اڄ دا ولاگ اگر سارا چنڳا لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے سلمان کلاچی ولاگ 8۔ کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ بالکل خیر خیریت ہے، تے اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ میں ہاں محمد سلمان، تہاکوں دوبارہ تعارف کروائی ونڄاں۔ کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ بالکل خیر خیریت ہے، عافیت ہے، اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ میری طرفوں اور میری یوٹیوب فیملی جتنی ہے، اللہ تعالیٰ انہیں کوں خوش رکھے اور آباد رہون تے وسدے رہون۔ میری طرفوں سارے کوں عید دی مبارک تھی ڳئی، روزیں دی، تراویح دی، کیونکہ ٻہوں ہی محبت ݙیندے پن، اللہ انہیں کوں خوش رکھے جیڑھے میرے کوں محبت ݙیندے پن۔ باقی اڄ دا ݙیہاڑ ماشاءاللہ میں پہلو پہلو تاں او ویڈیو لیساں جیڑھی تھوڑی جہیں کلپ ہن جنہاں کہ میں اڄ دی ݙیہاڑ ہلکی ݙاڈھی ٻاہروں گزاری ہے، لیکن ایں ٹائم میں اپݨے گھر آیا کھڑاں۔ الحمدللہ اوں جا دے اتے ٻہوں ہی زبردست اور پیاری لوکیشن دے اتے کھڑاں۔ ساݙے کولوں ݙینہہ بالکل غروب تھیوݨ دے قریب پہنچ ڳیا، میں تہاکوں ݙکھا ݙیواں، بالکل قریب تھی ڳئے۔ تاں ایں ٹائم میں کھڑاں اپݨی سبزی دے وچ، اے سامݨے وصل رادھے پن، پروں ساویاں مرچاں رادھیاں پن، پروں وتاؤں رادھے پن، اوندے پروں تھوم رادھی پئی اے، اوندے پروں پالک رادھی پئی اے، ولا اے میرے خیال دے وچ وصل رادھے پن۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب تے کمنٹ ہی ݙسیسو تہاݙی عید کیویں گزری ہے، کیویں تہاݙی عید رہی ہے۔ باقی الحمدللہ اللہ دا لکھ لکھ شکر ہے، بالکل ہی بہترین اور اچھی، الحمدللہ اللہ دا لکھ لکھ شکر ہے۔ ساݙی جیڑھی عید گزری ہے نا، اوئے ہوئے ہوئے ہوئے، بڑی بے کمال تو بہت اچھی۔ اللہ تیرا لکھ لکھ شکر ہے، ایسی ہر کہیں کوں خوشیاں عطا فرما۔ اور جو بھی ہن بیمار ہن، عید دے موقع بیمار ہن پئے، گھریں چ ہن، ہسپتالیں چ ہن، اللہ تعالیٰ ایں ماہ رمضان صدقے گزر ڳئے، ایندے صدقے ساریں کوں صحت کاملہ عطا فرما۔ اور اللہ ہمیشہ خوش رکھے، جیڑھے جیڑھے بھائی ہم ساکوں سپورٹ کریندن، اللہ انہیں کوں خوش رکھے۔ تاں انشاءاللہ ول کٹھے ہیں۔ باقی میں ایں ٹائم کیمرہ بند کریندا پیا، میں کہ چھوٹی جہیں ولاگ، چھوٹے جہیں حاضری اپݨی یوٹیوب فیملی دے سامݨے تھی ونڄوں۔ باقی لو you تھی ڳیا، انشاءاللہ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ باقی میں کیمرہ فی الحال بند کریندا پیا، لو you تھی ڳیا۔